السلام علیکم سنگتاں، چے حال وکال؟ تکڑا ہے، درست ہے۔ ما ادا کتری ہے بچوں نی شرا دیدار رکھنا ہے نا، اشنی بارہ یا کوئی تفصیلی ہے شر حال دے دیاں کھلاں۔ تے اے بچو کستے نا، تے چی ہے گا، گیست سے پنجویں روش ہے گا، ٹھیک ہے، گیست سے پنجویں روش ہے گا اے بچو، کل ٹوٹل۔ تے آہنی پیش پیشی وجہ اے پیشا کسنے اگو منی کڑی ویڈیو اے جوڑتیگاں، نوخی بچو درکھتیگاں۔ تے اے بچو پیشا اودا وختاں، دا اے چی یا وختاں۔ اودا تے یک جاہا دو بلف، دو خانہ تاہی ہے۔ یک جاہا دو بلف، تی جاہا دے دو بلف۔ اے کم از کم یس دے 70، 80 دانا سانت۔ اے باقی کسنے مئی مڑ تھوش تاں۔ بچی دا تاں دے اے یس گیس 30 دانا ضرور بیاں۔ پھدا گوئی نیاں بیگا۔ یس گیس 30 اسے کھرگا بیاں، 150 بیاں، اواں اے بچو ٹوٹل۔ اشرا میاز کستے نا صرف گیست سے پنجویں روش نی عمرہ ہے۔ تے ما شرا گوشاگاں، آگو سے ما اڑتھا تو اے جاہا، اے جاہا گندے چیخر، یعنی کہ نپسی ہیں، کھرگا، بنا، ہر گو نپسی ہیں، اے دا، اے دار۔ کھرگا جر، جر کھرگی دیما گونی، گونی کھرگی دیما چھت۔ ٹھیک ہے نا؟ اے پاسا کسے لوہا کی اس نے، اے پاسا اندرا میں چچن۔ تے اے دار، اے دار ہے دیوار ہے، اشی آدوی پاسا میں ککڑاں۔ حتی اشرا ہیٹ دے استے۔ اشا کن اکثریت آفا دے ورگاں، جونی کا، کمڑی سی دے متھرا ماڑ تانت۔ وجہ صرف ایداں گوہر۔ اگیں دے آد آدوی بوتل کستے آف ہے، آف چکا گن چخر اوشت سان۔ ایداں دے ورگ چرگ دان، ایداں دے ورگ چرگ دان۔ اے دان چینے مکئی ہے، ہیڑ تھے ڈالا ہے، ہیڑ تھے ڈالا ہے۔ اے مڑ ورگ تی، میں کسے اے بھاگو میں نا سعودی عربیہ وا۔ تو میں بھائیوال دوئیں گیٹ کھاری سا۔ تو اشیا ورگ گوت۔ اشنی وجہ چی ہے؟ اشی دو بلف دے استاں۔ اشرا صرف گوہر بھی ہیں۔ تے زی ہپت مڑتھاں، پھیری دو مڑتھاں، پھستاں پھیری تھی دو مڑتھاں۔ کم از کم 11 سے دو، یعنی کہ 15 بچو ایداں کہ ما آڑتھا تو مڑتھو چکی ساند مئی۔ 15 بچو مڑتھو شتاں، شاندے ولادے مڑتھاں۔ گوہر وجہ سے جمع بیسا یجا، نیچو اے شگن یجا جمع بیسی گا اوشت ساند۔ اے ہچ کہ یک لتڑی جیرو، آ گڈ پھات کنوینا، پھات کنوینا گڈ آہیا مرگ ء چانس ڈھیر بیاں، بچگ ء چانس ہچ نوینا۔ تو دو بلف اینا لائسیگاں، حتی اے جاہ دے گرم ہے، بنا کسے من خاص اٹ سینی۔ تاں دے اشراں گوہر بی، گوہر بیگا سے اے گڈ مینور مت۔ تو ہرگیں بندائے کہ ہرگیں بندائے اشاں چی کھانت، بچوں ایر کھانت، آہنی واسطہ، آہنی واسطہ اے چی ء گوہر ء توڑ ء ضرور دیر کھانت۔ اے ہرچی دے اے جاہ چک گرم بیاں، چی بیاں، اشنا گرمی بی، چی بیاں، اے کڈاں کھیڈاں، اے ہما خر تکڑائی بچاں، نت اے گڈا مرنت۔ آئیں گندگے آف ورگا، آ یا جا کٹھا بھی نہ روگا، روگا آف ورنا یا جا کٹھا بھی نہ روگا۔ تو حتی آف دے ما کھمے دا سینا، تاں دے کٹھا روگ بیاں یا جاہا، اشنگے کل کمڑی سیگاں۔ آف ورنت کٹھا بینا، آف ورنت کٹھا بینا۔ ہچ کہ دان ورگے آن وے آزاد ہے، آن کہ نئے دان ورگا، آن آفا کہ ورگے آن کٹھا بینا روگے۔ کٹھا کہ بی اے گوٹ مرگ ہے، اشیا چانس زیادہ۔ اے بچی کسے کھدان میدان کے استات، اے بچو، آن صرف آنونی وجہ سے ہچے آنو اے مدن نات آن کتری اے مدن بچو اے چیاں وا، تکڑاں جانی وا، ہچے کہ چیئن، تے آن گڈا بچو کتری اے کھدان۔ اشنگن چگو دے زبردستی خاخاں۔ ہر چیز زبردست نہ، لیکن اے چیز ء خاص خیال کنے کہ ایرگا یک جاہا ڈھیر دز بلیت نہ۔ یکو بلف چہرہ کم سے کم ادرشہ سینا تہ 40، 50 زیادہ مویت نہ۔ زیادہ اگر 50 سے زیادہ بیساں، کم پیش بلا 30، 35 بیاں، خیر ما اڈا غلطیں گل ورے کنگ بیاں، اڈا زیادہ کسے نہ 50 بیاں، 50 سے زیادہ مویت نہ۔ اے گڈ کٹھا بیاں، ایشنی مرگ ء چانس گڈ زیادہ بیاں۔ نکل گیا ایشاں گن تھاواس گندتا۔ آف ورگاں یا جا کٹھا بیگاں، آں ہک بیا چکا چڑھاگاں کھتو۔ اے چڑھاگ والا کار کے وہار ہے۔ اے چڑھاں ہرچی ایک بیا چک چڑھاں، ہرچی جمع بیاں، اے ہما خر میراں۔ ہر گنے ایک بنا نندی جی ہر وگے آہیاں گڈا ادر ہیاں روش بچ گئے کھمے بیاں، چانس کھمے بیاں۔ باقی گند اے ہچ دانا ورگیں، ہچ اے چی یخنگیں، اے وے ٹائٹاں۔ ماشاءاللہ، اینی بچو اگیں استے دے مہینہ عمر نی، لیکن ماشاءاللہ زبردست نی۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ سعودی عرب، ریاض، حریملہ۔ ٹھیک۔ ٹھیک ہے، ما ادا سعودی عرب ءَ کار کنگا۔ ٹھیک ہے، انشاءاللہ نیکسٹ ٹھیک ہے، ما جوڑنا ویڈیو ہے۔